exactly እታ መጀመሪያ ምናምን ጀምሮ ከለው ልዕል ትግራይ ዝውዋዝ ነበሩ ምባል ጀምሮ ጽንፈኛው ህወሓት ቃል በቃል ምናልባት ተሰፈለኒ ግን ስምዑዋ ኢትዮጵያ አስተውዕል ድመጤዎስ ኢትዮጵያ ክሳብ ምጽአት ዓለም ወደብ አልቦ ኮይና ክትጸንሐ ኢትዮጵያ ክሳብ يوم القيامة ወደብ አልቦ ኮይና ክትጸንሐ ወድ ድመጤዎስ ነዙ ሓጦ ወሰሞ ጥጥዕሙ زهلوا قبوتاتهم من أحواتهم نذكروا نابزن زقالعوا مرحتهم كرغم يوعلوا إذ رأيكم كم سبوا أبت أوان تحماغي تسمعون نخيد الجميع تعساس من نيرو أبزن إقرأ مقدنا نقبالات بروسبيريتي بارتي حانت فيديو خقابزوكم وتدر مريوش مكينة يتايال ماشينوش يتايالو ይሄ እንግዲህ በአንድ ቀን ወይ በአንድ ወር ወይ በአንድ አመት ይሆን አይደለም በየአመቱ ሲጎርፍ የነበረ ነው በወቅቱ የነበሩ መሪዎቻችን ይሄን ትሬንድ ሊያውቁ ይገባ ነበር ለማይቀር ሐቅ ለማይቆም ትግል እዝራይኩም ማይክሮፎን ሒዙ አብቅድምተና በስመራቱ ኸሚረን ዘለዋ ዘዓነዋ መኻይን ወታደራት ኢትዮጵያ ኮይኑ ዝዛረብ ዘሎ ሰብ ኢትዮጵያዊ نابسمرا مسمته نابوتاتون أحواتون كمي كم زلهانا يوم تردي ونيرو شعبيا نمذكر تايلو نزحات أوين أما أكل أسمرا خمير ولو لك عشوتو هاري مدما إذي إثيوبياون كالوتكم زام السول سبات مسرايو كبيد حزن تعساني يسمعم زهلو قبوتاتو من أحواتو من نذكرو نابزن زكالعو مرحتهم كروغم يوعلو إذ رأيكم كم سبوا أبت أوان تحماغي تسمعون نخيد الجميع تعساس من نيرو حج انت قمتلو بحر يرترى بحيل كن من زعل لنا قبل وعلاله نمزق خارو نتقدم زبولو حق أن يسمعتو كن قابو زينا عند عند توباي بتام يقطع سميتني تسمعين زوري لما يتمكر له كذا جمر مولون بتام رجيم نو بلاي تدرارب ነው መጣጥ እኔ ወዲያው የመጣው ምን ያህል በአንድ ማሽን ምን ያክል ወታደር ነው የነበረው የወታደር መሪዎች መኪና ይታያል ማሽኖች ይታያሉ كم حدا إثيوبياو بتعم حرقاني تسمعني እና ዘከርኩ غريو فتينه ካብዚ ጀሚረ بملو بتعم نوحي ابرس رئيس تدراربي كم ستريو أب حسابي بونو بوز مت حساب أب حدا ماكينة خندي وتهدر نيرو نأزز توتهدرات مكاينا الله إذا أب حدا معلتي ويا أب حدا ورحي ويا أب حدا عمد زخونه يكونن ببع عموتو زوي حزنا بري أبزق زي زنا بورو مرحتنا اتأنفت كفلت وقباء نيرو زي ترف حكي دون زي بالقالسي كما حدا إثيوبياوي زغل نبرت مسان أوشت زبزح نبرت دما بزح زغوصر إثيوبياو مسان مستم بفقر حبيرنا نبر إيرتراويان مخانو توق أزي يحرقني كم زعينة سمعيت كسمعني ويله أيكون كون متى كريون كله جن وشتي بزيح يزقط عني بمرحتنا أزي تقطع أيكونون دبت وانتي حجون زحات أوين انتز كبن انتز شيئا كندي $1,000,000 كوت 5 فلوتي أبت وانتي بزربن عركن كفتحنا تخاله مرحتنا زوصل وسقمتي بحيلنا مفتوح ينيرو أي تفتحن زي نهاجر عب خساراي ازغري إن كلغنا عايز تسمعني كل من اسي نزغري يقول له وج ابزغونه اوان فتح خون كم زي كل حق انا مزراب بفلاينا يمصا مرحتي نزغري يوزلهم مثلني سمعيتي ازي تحواوي سنزلو اديتاتنا نزي فولطوين لي امنني من سيات نزي فولطو نيرومي لي امنني حدا نجر جن فلت مرحتنا نز نجر يفولطو نيرومي إذ كل ماشينر مسبو أبزي يترف كم زنبرة فلتو نيروميم سلاز الدوم بالو ما أزن مقياري كأل نيري جناي تجبرن كم التري وتخميرو نزمنات نخمت أبزلو كتيلو أبسلستن حمسان شعاتن كابز غمزي تمهرنا زر تمساس على أباد موم بمرحتنا تفتيمي كم زعينا زي قبول كوينات بهجو خيلو تسفى قبر زي يوم سكرن حولت مذكرتان كوينو كم زغت تسفى قبر كتيلو أبر بعتنا 4
كل إثيوبيا ومن إسي أبوتاتنا نبح أبوتاتنا نزحلفوا ومجدي مرحتنا زحلفوا ومجد مفلات إرتراويان زخفلوا ومسوات مفلات زحلف تاريخ مفلات زحلف غسل مفلات زحلف حمام مفلات من الباط نمتع نقبرو مسرة تمرت نخون خيلي أزدي ربوش سمعيتي سمع النزول لبي تسيري منقصتا إلى ماريان بيوتالو نزمت انتزريو حج انتزخون انتاي مقبرة انتزاربن كسمعو انتزغل دسم بلن نزحك زخلاتنا نفولطون كنريونا لنا إلى حسب أم نفس وكف ماكينة دم كم زولو في اللتأكاي دحري أزي خبيد سمعيتي سمع النزول بيتسبي زبطحوني أبزخوينات تساتفهم زي تمولسلوني كابزين أبي نيت خمسون موري فلتن نأبوي من أسوس غنى حاوبوي أبز خمس تعقدوا حدا إمالتي يغتل أبشوعتنا 4 سلستن زحلفوا جيجاتات كيدكم زحلفت فات كيدكم زغنا يا مجد دقيمنا خين خدو يبل نيرو زي غازيتنيا مسارة لا يدم እንዳለ ይታወቃል ያስታውቃል እንደ ሰው ነው የሚያዩኝ ከጀርባዬ በጣም ከብዷል እውነት ለመናገር በጣም የከበደ ስሜት ነው የሚሰማኝ የኔ ፋሚሊ የሆኑ ወጥቶ ያልመጡ አሉ በዚህ ጦርነት ከዚህ በየተኛው እንዳለቀ አላቅም ያባቴ ታናሽ አላቅም የት እንዳለ አይታወቅም ስለዚህ በዚህ ከተማገሩት ውስጥ አንዱ ነው ማለት ነው ለነጻነት የሚታገልን ህዝብ በምንም አይነት መሳሪያ በምንም አይነት የጦር ብዛት ማፈን አይቻልም ማዘግየት ነው የሚቻለው ከዚህ የጦር መሳሪያ መቃብር ስፍራ ይሄን ሁለት ሐቅ ተምራለሁ ቀን መልኡዱ መራቲ ኢትዮጵያ ሀብዛ አለፈ ጌጋሁም ተማሩ አብ ኤርትራ ጠፈ البزي ብሎ ወታደር ዘክሮ በእጅድማሁም ኸጋጠም ኤድኩም አኩቡ ዝብል ይነሩ انت هنا عجون نسو تقمتلو ود بشاشا قنعو إمارات بنجامين فرانكلين تقليلو مزوط تفولو تقمتلو نتزبولو تسمعن رسيدي ويس كم زر السعيق مسل دليو بحري إرترا زغفلنا غفلنا خن من زعينا يبلالو نعون نتوم قالوت نغينات زقعر زلوخم ودت إميت إيوزا مسلو هندودات زلنا ملاخت دماغ نقركم عدو علو كابت جيغاهم تمارو أرحكم تموتوا ميس كالكوليت انت غيركم جن كم زناب زا ماكينة تتعينوا من يوم نبريا نبرز غنو أما خاين تتعينكم علم كي تغيروا زبلي هزام بشاشة إثيوبيا بزمت 10 عامات كاب أفريقيا تازبلت هاجر كتكون يا أخبل مديرو من بارون زكري إذا حلم زصلع حلمي نبرن نا إثيوبيا سلام معبلتنا هاجر مخن ني إثيوبيا تراي زي كونن كلن قربا بالتهاجراتون أربحن أقداسني حنت هاجر زهلوات أجماعات يكون صبوا نجارات بغتتها نخبابي أزصلوا سلزخونة بزيادة ما إيرتراب متكلنا حدنتن سلام إثيوبيا تسرح زلان انت هنا حنت هاجر كاب كلنا هاجرات أفريقيا زبلت كتكون تحسب انت هنا بقدام النت كتكبروا زلوا وشتاو تجمعاتها مفتاحي وشتاو تجمعاتها نخف أزغيد انت هنا جن تتصبقون أجم جو حلم تكبر كم زي كال كي تحلم زفتاحي ولا كوا بروسبيريتي بارتي ناي بحر أجندا نامس شفافنا نبكال إيدون ناوت أوته كعبلو خوني فتن انتلو وشتاو تجمعات إثيوبيا نتهاجر كبل عخم استقارمن أزيو حدا جنيا جزية بتسيح خمزلون كلهم بوليتيكاوين حيلتات إثيوبيا بتدقاقام زقل توزلوي نمدر ودت إميت إيوسكن ملس اتي أمو داتا زمتونت بي اتفقي إلو النازل فخرة بقول داي بحري Without a durable and secure access, Ethiopia cannot make the economic progress that would ensure its continued progress. Ethiopia must not be locked in poverty. In the long run, a poverty-stricken Ethiopia will be an Ethiopia that will collapse under the weight of its demographic boom and economic bust. Therefore, the quest for a durable and secure access to the sea is an existential matter for Ethiopia. تنقوط تباو دخمت إثيوبيا مسان أفدق بحر مخانو زموقوت ودت ميتيوس هلونا إثيوبيا بزي بحر خمزي كون بمغلات قلوع تحست له على النت أو يجلو نزل نخال إنس أفدق بحر التحيزون زبولو حلولو بحنت منستر قديات وطا قبسي بدر عبد العات زهابا قال كن بلسة إثيوبيا أستوعل دميتيوس إثيوبيا كسب مسعات عالم ودب البخينا ختصنحة إثيوبيا كسب يوم القيامة ودب البخينا
كتصنحا ودت ميتيوس نزو حطو وسمو تطعمو مكرا زركب زلو ጨኒቁና አማዕዲና ምርአይ ተለማመድና ሰባቲን ብጭንቀት አፖለቲካ ክንነብሪና አነ ማለት ሃይድሮጂኦሎጂስት ኮይነ ናይ ማዕድንን ናይ ከርሰ ምድር ማይን ተመራማሪ ኮይነ የሰርሕ ዘለኹን ሳንዳ ገወርኩ ህዝበይ ክጠቅም ዓደይ ክጠቅም ዓለም ክጠቅም ታ ድሪመይ ሳገብራለሁ ጎና ጎን ነገር ግን ናብዙ ኩን አትይና ኢልና ዝሓሰብና ይኮን እዚኦም ግን ሕጂ አዳቢርና የዘለና አጋጣሚ ትኹነታት ሶምጾ ጉዳይ ግን ክንጥቀመሉ ናይ ግድን ይብል ማለት እስታይ ዝሆን ዘሎ مسخنا التحزو نعنا زي رجسو ناب إيرترا يخدون كبل كلهم تاي مالتي exactly تهم جمر يا أخوينات كجمر خلوا بلعلة تجراي زولو وازن ورو مبال جميل استنفنيا وهو هاتي ولعز قال بقال لا الواش الصحف اللي جن سمعوها ፌደራል ፖሊስ የሻዕቢያ መንግስት ከኢትዮጵያ የውስጥ ባንዳዎችና ታሪካዊ ጠላቶች ጋር በማበር የሀገራችንን ሰላም ለማደፍረስ በፋኖ ስም ለሚነግዱ ሽፍቶችን ለማስታጠቅ በስውር የላከውን ከ56000 በላይ የተለያዩ የጦር መሳሪያ ጥይቶችን በቁጥጥር ስር መዋሉን ገለጸ። የኢትዮጵያ ፌደራል ፖሊስ ከሌሎች የጸጥታ አካላት ጋር በመቀናጀት የሻዕቢያ መንግስት ከኢትዮጵያ የውስጥ ባንዳዎችና ታሪካዊ ጠላቶች ጋር በማበር የሀገራችንን ሰላም ለማደፍረስ በፋኖ ስም ለሚነግዱ ሽፍቶች ለማስታጠቅ በስውር የላከውን ከ56000 በላይ የተለያዩ የጦር መሳሪያ ጥይቶችን ከሁለት ተጠርጣሪዎች ጋር በወልዲያ የፍተሻ ጣቢያ በቁጥጥር ስር መዋሉን ገልጿል። እጅ ከፍንጅ በቁጥጥር ስር በዋሉት ሁለት ተጠርጣሪዎች ላይ በተደረገው የመጀመሪያ ደረጃ ምርመራ ጥይቶቹ በሻዕቢያ መንግስት እንደተላኩና ጽንፈኛ ህወሓት በትግራይ ክልል መቀሌ ላይ ተቀብሎ ወደ አማራ ክልል ሸዋሮቢት በማስገባት በፋኖ ስም ለሚነግዱ ሽፍቶች ለማድረስ ሲንቀሳቀሱ እንደነበር ተረጋግጧል። ለሻዕቢያ መንግስት ድልድይ ሆኖ እየሰራ ያለው ጽንፈኛው የህወሓት ቡድን በፋኖ ስም ለሚነግዱ ሽፍቶች በማስታጠቅ የሀገራችንን ሰላም ለማደፍረስ አቅዶ ከኤርትራ በመቀለ በኩል በስውር የላከውን 41999 የክላሽ ጥይት 14000 የብሬን ጥይትና 800 የድሽቃ ጥይት በአጠቃላይ 56799 ጥይቶች በሰሌዳ ቁጥር ኮድ 3 አዲስ አበባ B94744 የጭነት አይሱዙ ተሽከርካሪ ከሲሚንቶና ከብሎኬት ጋር አመሳስሎ በመጫን በአማራ ክልል ወልዲያ ከተማ አድርገው ወደ ሸዋሮቢት ለማስገባት ሲያጓጉዙ ወልዲያ የፍተሻ ጣቢያ ላይ የኢትዮጵያ ፌደራል ፖሊስ ከሌሎች የጸጥታ አካላት ጋር በመቀናጀት ባደረገው ጠንካራ ክትትልና ፍተሻ ጥር 5 ቀን 2018 ዓ.ም ከሁለት ተጠርጣሪዎች ጋር በቁጥጥር ስር አውሎ ምርመራ እያጣራባቸው መሆኑን አስታውቋል። ባዳዎችና ባንዳዎች ተቀናጅተው የሀገራችንን ሰላምና ደህንነት ለማደፍረስ ሀገራችን እያካሄደች ያለችውን ልማትና እድገት ለማደናቀፍ በተለያዩ ጊዜ ሲንቀሳቀሱ በቁጥጥር ስር መዋላቸው ይታወቃል። አሁን ላይም እነዚህ የጠላት ኃይሎች በሀገራችን ላይ አደጋ ለማድረስ እየተንቀሳቀሱ በመሆናቸው የጸጥታ ኃይሉ የጀመረውን ኦፕሬሽን አጠናክሮ እንደሚቀጥል እየገለጸ ህብረተሰቡም ከጸጥታ ኃይሉ ጋር በመተባበር የተለመደውን ድጋፍ እንዲያደርግ የኢትዮጵያ ፌደራል ፖሊስ ጥሪውን ያቀርባል። እዚህ ዜና አፍተ ዜና ሰማዕሁሞም ቃል በቃል ተውለ ዘላቱ ቁጥሪ ከም ዘለዎ ከደግመልኩም ሻዕቢያ ንፋኖ ክሕግዝ ደሊ ድልድል መሰጋገር ኮይኑ ዝሰርሕ ዘሎ ጽንፈኛው ህወሓት ኢሎም ኣለው ዘን ህወሓት ንፋኖ ቅቢልዎ ኣሎ ተዋና ብፋኖ ሒስካ ብፋኖ ጌርካ ንኣብይ ኣሕመድ ንምውቃዒት ዕላማ እዩ ክወቅዕዎ እንድሕር ደልዮም ንኣብይ ኣሕመድስ ካሊእ ሞ ይትረፍ ሻዕቢያ እኮ ዘይሩ ሸዋ መፅኡ ገጢምዎ እምበር ሻዕቢያ ብዘይብሉስ ኣብ 8 ወርሒ እንተሎ ንሻዕቢያ ንኻሊእን ተገፊጡ ንዝመፀ ተላፊኑ ንዝመፀ ፀላኢ ፀራሪጉ ጭሩ ደጉሉ ንኸሃድም ካብ ትግራይ ዝገበረ ዘይኮነን ሰራዊት ሞ ሻዕቢያ ተወሲኹዎስ ታክገብር ይሶምን ክፀንሕ ኣብ ዓድና ኣብ ትግራይ ምስል ኣሎ ዕበይ ዝበላ ማሕሲስ ማንትኛ ኣትሞተላ ይባል ህወሓት ከውድቕዋ ኢሎም እንጀምበል ኢሎም ፈጣሪ ዕበይ ክብላ ከሎ ግን ከምዚ ኢሎም ይሞቱ ባዕሎም ሕዚ ሰለስተ ፀላኢ ኣፍርዮም ኣለው ልክዕ ተፈረማሞ ጀነራል ተፈረማሞ ይብሎ ከም ዝነበረ ሰሜነኞች ለመምታት ነው ደብለና ነይር ሓቀይ ኤግዛክትሊ ታዝበላ ኣብዛ ዜና እዚኣ ሪኢኹም እዮም ተፈረማሞ ዝብለ ሻዕቢያ ህወሓት ፋኖ ዝበሃሉ ፀላእትን እዮም ዓፋር እውን ኣሎ ይባይ ኤንድ ህወሓት እንተልካ ቅማንት ኣሎ ህወሓት እንተልካ ኣገው ኣሎ ዓፋር ኣሎ
ምክንያቱ ህልውናና ሓደ ኢልና ስለንኣምን ሓቢርና ኢና ንቃልስ ዘለና